بسم الله الرحمن الرحيم. نن ایم ایس ورڈ کی زمنگ جے کم ٹاپک تے کنا اغا انزرٹ مینیو دا ٹھیک چھ انزرٹ مینیو کی من سر کور پیج دے او پیج اس کی کور پیج دے بلینک پیج دے او پیج بریک دے ٹھیک چھ او ہوم مینیو کی من کنے کم دے نو ٹول فونٹس ریلیٹڈ ٹو دس سیزن اوکڑل پیراگراف فونٹ سیٹنگ فائنڈ اینڈ ریپلیس دا سیزن ٹول من اوکڑل پر اس کا پدی ایم ایس ورڈ کی منگا یو بک چھوڑو یا یہ کمنے یو اسائنمنٹ لکھو اغاز منگا مشتمل وی پ دو ڈائی 300-400 پیجز بانی پ ایم ایس ورڈ بانی ہمنگ ایم ایس ورڈ کیسے کو ڈاکومنٹیشن کو کنا نو ڈاکومنٹیشن سی ہودا منگا پکی لیٹر لکھو خطونے لکھو کتابونا پکی لکھو نوٹس پکی لکھو دا چ کم بکو نہ توی نی دا ٹول پ انگلش کی یا اردو کی چ کمن ان پیج کے جی انگلش کی نو پ ایم ایس ورڈ کے جی کم دے نو ٹول لکھلی شی وی صحیح دا نو پدی کی جی منگا پ ہوم مینیو کی ٹول اگے سر ریلیٹڈ چے لو پوائنٹس منگا سمرا ساتھ ہوئی سائز بورلا سمرا ساتھ منگ پر رینٹ بانی منگ خو سی لیگل کڑی نی دی پر رینٹ بانی منگا یو ٹیکس واخلو پر اس کا 100 پیراگرافس منگا واخلو انٹر کو منگ سر پر اس کا دام سر لیکل لی دا لیکل منگ تا سنگ پتہ لگی چھ دا سمرا لیکل لی منگ سر لان دی جے کم دن پیجز لیکل لی دی دل تک ٹھیک چھ دی جے کہ گورا دا سسٹم ہی ریڈ کئی اوس چھ دا منگ سر سمرا پیجز دی ٹھیک چھ دا چھ کم منگا سلیکشن او کا کنا رینڈ بانی چھ کم منگا ٹیکس را اوس تا نو دا منگ سر سمرا پیجز دی دا منگ سر ایدل تک تا تے لیکلی دی چھ دا زمنگا 12 پیجز دی ٹھیک چھ پر 12 پیجز کی منگ پ کم نمبر پیج کیو پر 9 نمبر پیج کیو نو منگا ٹاپ تراشو پر اس کا زمنگ دا ڈاکومنٹس پ سورٹ پیجز بانی مشتمل دی پ 12 پیجز بانی مشتمل دی ٹھیک چھ دا منگا یو بک جوڑو یو کتاب چ جوڑو یو ٹھیک چھ نو دا منگ دلتا نہ چھ زوم آؤٹ کن منگ دا بدا ٹول پیجز او خیوی نی دا دی کاری کیتا نو دی پیجونو لا چھ کل منگا دا لکل اوکو گنا نو کتا سو لی دلی دا بک تا پارا دا بک اغا ہیڈنگ کم پیج چھ کور پیج اغی دوئی گنا دا کسن چھ دی پی کاپای دا کور پیج دی خیال ہم دی اور دا کنا نو دا کسی چھ کم دن ہر یو بک تا یو کور پیج اغا رنبے پیج پا اغی بانی دا اغی بک ٹائٹل او دا اغی گرافکس تصویر مصویر یو سبل سا اغا لگی دلی او اغا چھ سبارکی نا اغا پکی لکلی شوی ہے ٹھیک چھنا نن با منگ سکو منگ با چھ زمان کم اسائنمنٹ زمان چھ کم دا غدی ڈاکومنٹ تے اغا تیار شایا اس والا زجے کم دینو سو جوڑوم کور پیج والا زجے کم دینو جوڑو ما صحیح دا نو دلتا کی بزر ٹاپ پیج تا برا شما او دلتا انزرٹ مینیو تا برا شما انزرٹ مینیو کی منگ راشو کور پیج تا ٹھیک چھ پ کور پیج کی منگ سر جے کم نند کور پیج دا دی مختلف قسم ڈیزائنوں دی سٹینڈرڈ ڈیزائنوں دی ٹھیک چھ او منگ تراشی چھ کور پیج دا پارا تے مین پیج دا پارا کم ڈیزائن اغستل غواڑی ٹھیک چھ دا منگ سر ڈیر شی ڈیزائنوں دی چھ کم ڈیزائن تے نز منگ خوخوی نو اگر ڈیزائن بتی نہ منگ زان لا سلیکٹ کولا کا فار ایگزامپل منگ دی کی یو ڈیزائن سلیکٹ کو چھ دا یو ٹھیک چھ نو اس اوگرا اغستا اس چھ ڑمبی پیج تا اگر کور پیج کلا پرنٹ چھ ڑمبی بدا پرنٹ چھ نور بدا پرنٹ چھ دا بے داگی ڑمبے کور پیج چھ ٹھیک چھ اس چھ کلا زچ کم دین دا زوم آؤٹ کما متا دا بشو کے گورا ایک نمبر پیج دا ش او بیا ب کای اور پسستا اگا کنٹینیوس پیجز دی ٹھیک چھ نو دا خود کور پیج چھ کم دینو یو ڈیمو چھ کم دینو دا غد ڈیزائن دے کنا اس دی کی خود استا کم بک کم لیکل کڑی دی استا ل بخپل ٹیکس اس دا بخپل پدی کی پکچر چھ کم دین استعمال نو س چل بکے دا فرس کا گورا دی کی ایئر لیکلی دی ایئر بزے دا بلسم لیکلی شی ٹائپ اپ ڈاکومنٹ ٹائٹل دا بکی تخپل لیکلی شی دل دا تا کلک کی ٹھیک چھ بدی کی تسلی کی پرس کا داتا جے کم ننو دی کلی کی چے دا ایئر 2007 کے دا پرس کا شیوے دے او دل دا کی ڈاکومنٹ ٹائپ دی کی منگا لکو دا دی زمون ٹائٹل ٹھیک چھ دا سبارہ کے بوک تے ٹھیک چھ نو منگا دا سبارہ کے بوک پرس کا دی دے کی لیکل وارڈو چھ دا زمونگا سشے دے کمپیوٹر یا آپریٹنگ سسٹم ٹھیک چھ دا منگ سر جے کم دے نو دے دا ڈی آئی ٹی ٹھیک چھ دا ڈی آئی ٹی بوک تے پرس کے اندل تا کہ ولے منگا وہ ہیڈنگ ورکو ڈی آئی ٹی ٹھیک چھ نو ڈی آئی ٹی ولے منگا ہیڈنگ ورکو دا ہیڈنگ دی طرح ٹھیک چھ اس دا ٹیکس لز جے کم دینو سور کولے شما دی لز جے کم دین دلتا نا دا ہوم نا بولٹ کولے ہم شما دلتا نا ولے کلر ہم چینج کولے شم سائز ورلم جے کم دین چینج کولے شم پرس کا دلتا نا گورا نا کلر ولا ما چینج کا ٹھیک چھ دا ڈی آئی ٹی بس منگا پرس کا دالی کو جے کم دے دا آپریٹنگ سسٹم پرس کا دا زمن پر ڈی آئی ٹی کی بوک تے او پی ای آپریٹنگ آپریٹنگ سسٹم ٹھیک چھ دا منگ سر دا آپریٹنگ سسٹم بک تے اس دا منگا ایڈجسٹ کو سینٹرلائز کو ملتا نا سینٹرلائزنگ ٹھیک چھ چدا بدی زے کلی کل شی صحیح دا نگورا دا ول منگ خپل ٹائٹل ورک اس بدی کی چھ کم دا ایمیج دے دا ایمیج ول منگ خپل ایمیج پہ اڈاپ کی یا پ کورل کے تیار کڑے دے دا ایمیج وتا منگ خپل راستل غواڑو ٹھیک چھ نہ دا وسی چلو گو منگا دلتا کی با پدی بانی ڈبل کلک کو ٹھیک چھ نگورا منگ تا دا سشی دا پکچر ٹولز رال ٹول
ठीक छे पदी के मंगा चेंज पिक्चर वाने क्लिक को ठीक छे चेंज पिक्चर हम क्लिक कर न मंग सरा छे पिक्चर पर कम सिस्टम के सुमर प्राति दी अगर टूल पिक्चर पर मंगता छे कम जाके प्राति दी फरस के डी की प्राति दी या पर ई की प्राति दी छे कम जाके प्राति दी अल तक की मंगा लड़शु फॉर एग्जांपल मंग सरा पिक्चर कम जाके प्राति दी ई की प्राति दी ठीक छे दिल त मंग राशु ई त ड्राइव ई पर ई की पिक की ठीक छे तो देखिए हो निश्ते दे पर कमजे की दी बाशमतली फोटो की दी ठीक छे पदी के मंग सारा पिक्चर्स प्राते दी उस द दिन यो पिक्चर जे कम देनो दे कवर पेज तरह उस दल वाड़म पिक्चर बदी के मंग चूज को के फरस का कम यो पिक्चर वतम वाड़ू इश्ते बके पिक्चर हां लान दे रश मंगा द पिक्चर नुमश्ते दे सो ठीक छे फरस के मंगा पदी के जे कमनो पिक्चर रा उस दल वाड़ू दायो ठीक छे दायो पिक्चर दे ठीक छे दा पिक्चर हम सेलेक्ट का और इंसर्ट हम प्रेस का ठीक छे नो दा पिक्चर वो उस गुरा दीजे तराशी ख्याल ले होता दीजे तरागे उस दीजे के ज्यादा मूव कवलेम शम मख के रोस्तो ठीक छे द माउस पर जरिया माने हम कवलेशम कीबोर्ड पर जरिया हम कवलेशम उस दी पिक्चर ले जे कमनो से डिजाइन और कम दब मंगा बे पिक्चर टूल की कहू ठीक छे खुदा सिंपल जता तो हम चिदल तने यो डिजाइन वाला वर के फ्रेम वाला आउट फ्रेम आउटलाइन वर के पूरा दारी सेलेक्ट कम न गोरा दीजे तब आउटलाइन उस राशि ख्याल ले होता गोरा रल ल बता आउटलाइन का ठीक छे दा मुख्तलिफ डिजाइन दी दा बता सो खपल वन बाय वन वर के फरस के जोर लदा डिजाइन वर को ठीक छे दा मुख्तलिफ डिजाइन ने दी जकम डिजाइन त सेलेक्ट की अगर बजे कम ने लोगों ने वेट पर दके अगर पर पिक्चर बानी अप्लाई की जकम डिजाइन के दवाड़े फरस के जो पर डिजाइन के वाड़म ठीक छे दा में दलताना ब्राइटनेस कंट्रास्ट दा यो सबल से दा मंग पिक्चर टूल की बिया को ठीक छे दा मंग दी जे के इंसर्ट का बिया दे दिन लान दे गोरा दी जे के अदर इंफॉर्मेशन के दा दे दी दा बुक चा लिखले दे या सब बारा के दे ठीक छे दल ते मंग क्लिक को ना दा अदर अली लिखले दा सिस्टम जे कम द ऑफिस रजिस्ट्री दा द पनुम दा अदर के जली कमा जे दा चा लिखले दे दा परस के जे कम राइटर दे सो कम मिस्टर सोकते नुम से दे मिस्टर सामरान अली खान او ګور سمران علی خان میولیک او زدیل چې کوم نن ټیکس فارمیټ چینج کوم نو دا به سلیکټ کما او دا همغه په هوم کې کړی دی کنه چې دلته نه چې کوم نن کلر دی ځای نه چې کوم نن سایز هر څه چې کوم دی هغه موږ دی ځای نه ګریجوال 1 بای 1 چینج کولای شو سایز سمره پکار دی سایز پرس کې 16 پکار دی 18 پکار دی دلته موږ سلیکټ کو کلیک کو پی هغه په دی اپلای شي او دا کسه نور کده دی چې کوم نن د کمپنی یا چې کوم نن د غبره کې دا هلي کلی دی بای ډټا پارت فرس کې چې کوم نن د پبلشر خپل چې کوم نن اډ د غب کلی کول غواړي یا ستا چې کوم نن ویب سټ دی یا ایمیل دی ایمیل اډرس پکې تلی کول غواړي فرس کې ایمیل دی زمونږ ڈبل ایم اے ڈی اے ایل آئی 36421@gmail.com ٹھیک شه دا مې ولیکو بل ای میل ڈیٹ وغیرہ سب کم جے کم دن مینشن کول غواړم غز دی کی لیکلشم ٹھیک شه دی لز جے کم دن سائز ورکم دا او بیا ورلا ٹیکس فونٹ کلر ولا ورکم ریڈ سائز لک کم کم ولا بیا دی زے کی نیٹ جس کی کی 12 ٹھیک شه او لگی بولڈ کم ٹھیک شه نو داس شه دا زمنگ جے کم دن کور پیج نخپل بوک تا پار ٹھیک شه دا خپل اسائنمنٹ دا پار زے لک زوم آؤٹ کم چتا سوی کمپلیٹ اووی نه چې دا مونږ یو کور پیج تیار کړو هم لیدو دا زمونږ کور پیج او دا زمونږ نور پیجز شول دا زمونږ د بوک ته پر اډم به پیج تاسو بلی دی لګنه بوک کې چې کوم اډم به پیج نو دا مونږ اسې چلو کا اک کور پیج مونږ تیار کړو ٹھیک دا نل دکی 10